و ہبر کنگن احترام ءِ حوالے سرا، احترام انسان ءِ شخصیت ءِ تہا چنکا یک بلائیں چینجز کاری۔ اور اگر انسان سرپد بہ بی کہ تو اے دنیا تہا شمچم بلائیں گفٹ کہ است یا اے دنیا تہا شمچم بلائیں ہم گوشنہ کہ کائنڈنس کہ است آ احترام تہا کیتے۔ چونکہ ما وتی زندہ تہا کہ سرپداں کہ جاگہ من ننداں کہ اے مردم مئے شما کہ است عمران چونکہ ہم مزن اور آئی احترام کنگ، جاگہ کہ است اے چیز سوچ جنگ کہ فیلڈ تہا شمن۔ ایون کہ ما اے چیز سر گوشی کہ اکثر ما کہ است گپ و ہبر کنیں کہ منی جند ءِ کستریں گوہر اور ما اکثر آئرا گوشی نا کہ ریسپیکٹ دائرہ تک چارن نے تو مات یا فیملی والا بارے بارے گوشن کہ جی ایشا تا عمرہ کسانے، من گوشی عمرہ کسانے لیکن عہدہ تا مزنے کہ آئی ٹیما کہ است ماشاءاللہ دو زہگے مات ہے۔ تو اے درائیں چیزاں کہ است مارا چارگ لوٹی یا اے درائیں چیزاں کہ است مارا سرپد بوگ لوٹی کہ احترام یک خوبصورتیں دائرہ ہے کہ اللہ پاک جوڑ کتگے کہ ما وتی ارد گرد، وتی چاگرد تہا مردماں گنداں یا وتی چاگرد تہا مردماں گنداں و چارنے تو ما اے چیزا کہ سرپد بیں کہ احترام اللہ پاک مئے واسطہ چنچو بلائیں چیزے جوڑ کرتا۔ اور وتی لائف تہا ہمیشہ کہ است یک چیزے نوٹ بکنے، آ درائیں مردم کہ آ احترام دائرے تہا مردمانی گوما ملگ، پاد آیگ، نندگ، کہ اے درائیں چیزانا کننتے، وتی لائف تہا یک خوبصورتی نیمگا بھی رہنتے۔ آوانی لائف اور آوانی لائف ہم گوشی نا کہ مقصد بھی یک خوبصورتی نیمگا کہ جیسے فار ایگزامپل ما 10 مردم تہا نشتگاں اور 10 مردم گوما کہ است ما گپ و ہبر کنیں کہ آ مختلفیں فیلڈ ءَ بہ بیاں، مختلفیں نا کہ است ہمشی نا کہ فیملیز ءَ، مختلفیں جاگہ چہ اتکگاں، لیکن اگر ما وتی ہمشی نا کہ احترام ءِ ہما دائرہ وتی برقرار بکناں اور آئی گپ و ہبر، ہمیشہ باز مردم گوشی نا کہ یک گوشی کہ جی شوگر کوٹڈ، آ یک جتائیں گپے، لیکن یک انسان کہ آئی ہما کہ است گپ و آئی الفاظ و آئی کہ است ہمشی نا کہ جملہ ادائیگی چہ معلوم بی کہ اے انسان کہ است احترام تہا کہ است۔ ایون بارے بارے مردم گوشی نا کہ من یک گپے گو کہ مارا کہ است نارمل گپے لگی، تو آیا اے چون کہ است مطلب احترام دائرہ چہ ڈنا بو، لیکن ما اے چیزا سرپد نہ کہ بارے بارے ہنچو بی کہ الفاظ چناؤ اشی تہا سک یک باز بلائیں اہمیت یک کردار ادا کنا۔ چونکہ اکثر گوشی کہ اگر شما یک جاگہ اسٹیج سرا موجود ہے، چاہے شما کہ است ڈیبیٹ کنگے، چاہے شما کہ است ہوسٹ ہے، چاہے شما کہ است سنگر ہے، تو شما باڈی کہ است لینگویج سک کاؤنٹ بی کہ جی شما کہ است آ ٹائما چون اٹریکٹ کنے مخلوق وتی، ہر گجا نا کہ باڈی لینگویج ہے گما یک جہا۔ تو ہمیں وڑ کہ است انسان زندگی تہا احترام کہ است یک واسطہ پاد آیگ۔ جیسے اگر ما یک جاگہ نشتگاں اور مارا معلوم ہے کہ یک مردم ہنچین آ محفل تا انٹر بو، کہ آ شما انچکا عمر تہا مزنی یا انچکا عہدہ تا مزنی، عہدہ تا مزن مینز کہ اللہ پاک یک کامیابی مئے ہر گجا فیلڈ تہا ما موجود انداتگے، تو ما ای ریسپیکٹ بکنا۔ تو یہ درائیں چیز کہ است مارا یک احترام دائرہ تا برنتے کہ ما پاد کائیں یک واسطہ۔ ایون کہ باری باری اے چیزیں ہم ضرورت ہیں کہ ما اے چیزا سرپد بھی بیں کہ یک کسانیں زہگے بھی اگر کہتے، آئی گوما مہر و محبت بھی مئے احترام یک حصہ کہتے کہ آ زہگے گوما مہر کنگ، آئرا کہ است ہمشی نا کہ وتی ادا توار کنگ، آئی گوما مہر تہا کہ است گپ و ہبر کنگ، اے درائیں چیز کہ است مارے ہنچین پازیٹیو ان ہمشی نا کہ سائیڈ یا برنتے کہ درائیں مئے احترام تہا کاؤنٹ بینتے۔ بارے بارے نا بازیں مردم ہنچین استن کہ آونے، جیسے زاگانی گو مہر کنگ، زاگا شاماتے جنگیں کہ جی زاگا شاماتے جتے منی مہر ہیں۔ لیکن ما اے چیزا بیحال کنگ کہ زاگ کہ است کسان کسانیں چیزانا کاؤنٹ کننتے۔ ایون کہ ما اے چیزا چارتا کہ باز مردم گوشی کہ جی من کہ است انچین فیس ایکسپریشن جوڑ بکنیں کہ زاگ منی کرا چہ ترسنتے۔ لیکن ما اے چیزا سرپد کہ زاگ پدا ہمے چیزا گوشی، اے انکل یا اے کہ است مردم شریں نے کہ منی سرا غصہ کرتا۔ تو اے کسان کسانیں چیز درائیں کہ است کاؤنٹ بیاں مئے کہ است، اسپیشلی کہ مئے عادت انتہا کہ ما احترام حوالے سرا کہ یک انسانے ما سرپدن کہ آئرا اللہ پاک فیلڈ تہا یک بہترین ان کہ است کامیابی داتا، تو ما ای احترام بکنا۔ کسے مارا چہ ایجا چہ مزنے ما ای احترام بکنا۔ کس ہنچین چیزے ہستے کہ نو ڈاؤٹ ما یک مردمے گوما فرسٹ ٹائم ملگے، ما کہ است یک شرین لینگویج گوما گواہی گپ و ہبر، وتی الفاظانی چناؤ یک بہترین طریقے سرا بی بی۔ اور اکس یک انسان ہرچی کہا گوش دارگ لوٹی تھما کہا گپے جنگ، اے درائیں چیز کہ است انسان شخصیت تہا ہم گوشی نا کہ یک باز بلائیں کردار ادا کنا۔ اور شموٹم اولین چیز ایش کہ انسان اگر گپ و ہبر کنگیں تو آئرا اے چیز معلوم بی بی کہ ہر گجام گپ و ہبر کہ من کنگوں، دیمے مردم آئی کہ است چنکا احترام کنگیں، دیمے مردم آئرا کہ است چنکا کہ است ہمشی غور سرا گوش دارگیں، دیمے مردمن واقعی آ گپے ضرور ہست یا انا۔